ام البنین دا لال، میرا امام بھرا کوں چاوݨ دی خاطر میدان کربلا تے آئے۔ میرے امام نے سر جھولی چ پاتا ہے اپݨے بھرا دا۔ تے میرے امام حسین نے فرمایا، غازی، ساری زندگی نوکر سݙائی، ساری زندگی نوکر بݨ کے رہے۔ چلو اڄ تاں آخری وار بھرا سݙ چا، آخری وار بھرا سݙ چا۔ مولا غازی عباس ہتھ جوڑ کے عرض کیتی، آقا، تساں اڄ وی سردار ہو، تساں کل وی سردار ہائے، تے جنت وچ تساں سردار ہو۔ میں غازی کتھاں؟ آ توجہ، آپ نے عرض کیتی، میں وصیت کرݨا چاہنا، عہد کرݨا چاہنا۔ میرے امام نے فرمایا، غازی بھرا کیا آکھݨا چاہنا ہے؟ مولا غازی عباس عرض کیتی، آقا ایہو کجھ آکھݨا چاہنا ہاں، سر شبیر دی جھولی وچ، ہاں سر شبیر دی جھولی وچ، تے کیتی غازی ہک ڳالھ، میݙی لاش نہ نیوو خیمیاں وچ، وت پاݨی منگسن ٻال۔ میݙی مشاق تیراں توں چھلنی ہے۔ تے میݙی مشاق تیراں توں چھلنی ہے۔ تے کیڑھا ونڄ کے ݙیساں حال، کر دفن اتھائیں جے کر سڳدے، میݙا آخری ویر سوال۔ جرمہا دسدا ریہا کرب و بلا دی ریت تے آندے رہے، پل پل سدا آندے رہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ جنہاں دی انتظار ہئی، میرے مسلک دے عظیم عالم دین علامہ ابن علامہ مفتی ابن مفتی جناب قبلہ مفتی احمد رضا اعظمی صاحب زید مجدہ او تشریف گھن آئن۔ میں بس ہکو شعر پڑھ کے تے بھائی کالو کن ہک مصرع سݨدے ہیں تے ہک سݨدے ہیں کاکا رمضان فریدی کنوں ہک شعر۔ ماشاءاللہ۔ ٹائم اتنا ہے کونا، گھنٹہ تقریباً تھیوݨ والا ہے، گھنٹہ۔ بڑی مہربانی۔ بات اے اتھارا رہ ڳیا، زندگی رہ ڳئی تو ضرور انشاءاللہ۔ تساں سارے، تساں ہی زندہ باد، تساں ہی زندہ، آکھو عوام وی زندہ باد، علماء وی زندہ باد، نبی دا ہر عاشق زندہ باد، صاحب مزار وی زندہ باد۔ واہ واہ واہ۔ واہ واہ، بس ہک شعر، ہکو شعر میں پڑھ کے تے میں لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ ٻیٹھے ہو؟ سبحان اللہ۔ اک دفعہ آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ جنہاں دے ہتھ ٹھیک ہن، انہاں کوں فالج نہ تھیوے حسین دا صدقہ۔ ہتھ چا کے آکھ چا سبحان اللہ۔ اوئے کتنا بلند شان ہے میرے حسین دا۔ شعر میں ہکو سݨاوݨے کالو بھائی۔ آ توجہ، شعر سݨاواں اے۔ کتنا بلند شان ہے میرے حسین دا، کتنا بلند شان ہے میرے حسین دا، کتنا بلند شان ہے میرے حسین دا، کتنا بلند شان ہے میرے حسین دا۔ اے دین دے احسان ہے قصیدہ تیکوں پورا سݨویساں۔